جو هي عرس مبارڪ آهي ۽ هن سالياني عرس مبارڪ جي زير نگراني جيڪي ڪري رهيا آهن، سائين مٺڙو علي مرزا رات ڏينهن هڪ ڪري ڪوشش ڪئي وئي ته پنڊال کي وڌايو وڃي، پر هي سڀ اسٽيج تي ويٺل پاڻ پنهنجي پاڪ اکڙين سان ڏسندا هوندا ته تر ڇٽڻ جيتري سنڌي ۾ چئبو آهي جڳهه آهي. ڪو پاسو توهان جو بچيل آهي؟ ڪا اهڙي جڳهه آهي جو جتي هي فقير فقرا ويهي سگهن؟ ان مان معلوم ٿيو ته توهان جو پنڊال بلڪل ننڍو آ. انشاء الله ايندڙ سال ان پنڊال کي وڏو بنايو ويندو. هن وقت به ميان سائين مٺڙو علي مرتضيٰ ايندو ۽ رڳو هيئن چوندو ته مان ته گهوري سڄڻ تو تان گهوري. گهوري نه. ان کان بعد ۾ هڪڙي دستار آيا ۽ دعا آيا. اچو سائين. ادا توهان چوندا هوندؤ ڏهين بجي جو ٽيم آ، هونء دعا ڪندا آهيون 12:30. اسان وڏي ڪوشش ڪري ڏهين بجي تي پروگرام ختم ڪرڻ جي پوري ڪوشش ڪئي آ. اڌ ڪلاڪ اڌارو ٿا وٺون توهان کان، ڇو ته سال جي لاء سڪون ٿا. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. سبحان الله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الڪريم ونحن علي ذلك من الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. ناز منجهان نڪري جڏهن پرين ڪري ٿو پنڌ، ته ڀون پڻ بسم الله چئي راهه چمي ٿو رند. سبحان الله. اڀيون گهڻيون ادب سين حورون حيرت منجهه، سائين جو سوڳنڌ ساجن سڀا سهڻو. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر، سورج شاخون جهڪيون ڪوماڻو ڪمر، تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر، جهڪو ٿيو جوهر جانب جي ته جمال سين. معزز سامعين ۽ اسان جا صدر محفل مرشد ڪريم مربي ۽ حضرت سائين مرشد ڪريم مير محمد رحمت الله عليه جا پانڌيئڙؤ، عقيدتمندؤ، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام. جيئن ته اڄ اوهان اسان پنهنجي مرشد مربي هادي مير محمد رحمت الله عليه جي چوويهين ساليانه عرس مبارڪ ۾ موجود آهيون. ڪلهه کان وٺي وڏي پر شوق ۽ جوش جذبن سان ملهائي رهيا آهيو ۽ پنهنجي جان جو نذرانو ڏئي رهيا آهيو. هيڏي وڏي گرميء جي ماحول ۾ ۽ نفسا نفسيء جي دور ۾ جو پٽ پيء جي طرف وڃڻ لاء تيار ناهي، ڀاء ڀاء جي وڃڻ لاء تيار ناهي ۽ اوهان ڪٿان ڪٿان پري پري کان پنڌڙا ڪري ڪي مسڪين پيادا آيا هوندا ته ڪي مسڪين پيڊل سائيڪل تي آيا هوندا ته ڪنهن کي الله جي ذات پنهنجي سواري ڏني هوندي، پنهنجي سوارين تي چڙهي ڪري پنهنجو ٽائيم ڪڍي ۽ پنهنجي مرشد خاني جي هن دربار تي حاضر ٿيا آهيو. پنهنجي محبت ۽ پنهنجي نسبت جو ثبوت ڏئي رهيا آهيو. ته اسان ويٺا آهيون حضرت سائين دلمراد فقير رحمة الله عليه جي هن تڏي تي. سبحان الله. جنهن تڏي تي حضرت سائين دلمراد فقير رحمة الله عليه جنهن تڏي سان نسبت آ، ان نسبت کي مضبوط رکندي اوهان هن آستاني تي حاضر ٿيا آهيو. بارگاهه الاهي ۾ دعا آهي ته ضرور اوهان جي حاضري قبول ٿيندي. آمين. ۽ اوهان کي ٻڌايان ته اوهان کي گهرائڻ واري گهرايو آ تڏهن حاضري نصيب ٿي آ. حضرت سيد دلمراد فقير رحمة الله عليه هن تڏي تي، هن آستاني، هن پسگردائي جي اندر جڏهن آيا ته ماڻهن چيو ته سائين هتي جهنگل آ، اوهان اسان جا ڳوٺ آهن ڀرسان اتي هليا اچو. حضرت سائين فرمايو، ڳوٺ ۽ شهر نه کپن، اسان کي هڪ ڪريم ربي ذات ٻيو دلمراد فقير. سائين هتي جهنگل آ، هي بيابان آ، هتي ته اسان کي جهنگ جا جانور به تنگ ڪندا آهن، اوهان رات جو هتي ڪيئن گهڙيون گذاريندؤ؟ يڪدم حضرت سائين دلمراد فقير فرمايو ته مٺا! سر ۾ پکي هڪڙو، مٿس ماري لک، پر جي اٿس نه رب جي رک، ته سر ۾ گهمي سرهو. ان ڌرتيء تي موجود آهيو، جتي جهنگل هيو ۽ الله وارن جا جڏهن قدم لڳا ته منگل بنجي ويو. ۽ حضرت سائين مير محمد رحمة الله عليه کان جڏهن ڪنهن فقير عرض ڪيو ته سائين اوهان جو هن دنيا مان ظاهري برقعو مٽي ويندؤ ته پوء اسان جو ڇا ٿيندو، اوهان سان گفتگو، اوهان سان ڪچهري، اوهان سان حال احوال ڪيئن ٿيندا؟ سيرت لوڙائي ۾ لکيل آ ۽ فقير شايد برڪت هتي موجود آ، فقير برڪت جان ويٺا آهن. ان ٻڌايو ته آئون سائين جن جي خدمت ۾ حاضر ٿيم ۽ عرض رکيم ته منهنجا سائين اوهان سان ڪيئن ملاقات ٿيندي؟ يڪدم سائين مير سائين جلال ۽ جوش ۾ اچي فرمايو، اي فقيرو توهان کي ڇا خبر آ؟ ڇا اڍائي هٿ زمين اسان کي روڪيندي؟ ائين ويٺا. ڇا اڍائي هٿ زمين اسان کي روڪيندي؟ ۽ الله جي ذات به ائين فرمايو آ ته شهيدن ۽ ولين کي مئل ته نه چئو پر مئلن جو غمان به نه آڻيو. ته ڀٽائي گهوٽ به ائين فرمايو آ ته ڀلا تن جا ڀاڳ جيڪي ڪمائي ويا ڪال، هيرا موتي هنن وٽ اٿو هزارين لال، لا خوف عليهم ولا هم يحزنون انهن سندا احوال. ڀلي نه لنگهي وڃن سال، ته به جيرا اٿو هن جهان ۾. سبحان الله. ڇو جيرا آهن؟ پنهنجي محبوب مديني واري سائين سان اهڙي هنن لئون لاتي، نسبت پاتي، هر مديني جي سنت مديني واري جي نسبت سان پيار ڪن ۽ مديني واري سائين جي مٿان جند جان قربان ڪين. جي فقير توهان کي ٻڌايو نه. ته سائين مير سائين مديني واري جي مٿان جند جان قربان ڪئي، ائين وري ڪنهن عاشق فرمايو. مون ته گهوري سڄڻ تو تان گهوري، منهنجي دلڙي لٽي وئي زوري، منهنجي دلڙي لٽي وئي زوري، مون ته گهوري سڄڻ تو تان گهوري، منهنجي دلڙي لٽي وئي سائين مير زوري، منهنجي دلڙي لٽي وئي زوري. مديني واري جي هر نسبت سان محبت رکين، مديني جي واري سائين جي آل سان محبت رکين، اڄ انهن جي ايوانن تي، انهن جي هن سرزمين تي جهنگل مان جي منگل آهي ته نسبت جو ڪمال آ. جي هن جهنگل ۾ جهنگ جا جانور تنگ ڪندا ها، ان جهنگل ۾ اڄ منگل لڳو پيو آ ته اڄ اهو نسبت جو ڪمال آ. جي حضرت سائين دلمراد فقير رحمة الله عليه سان نسبت هئي سائين مير محمد سائين جي ته سائين مير جي آستاني تي ڪيترو ڪمال آ. ۽ حضرت سائين دلمراد فقير رحمة الله عليه جي نسبت جي حضرت سائين لونگ فقير لوڙهي واري سان هئي. حضرت سائين دلمراد فقير رحمة الله عليه جي نسبت جي حضرت سائين ڀٽائي گهوٽ سان هئي ته نسبت جو هي ڪمال آ. حضرت سائين درمراد سائين جي نسبت جي حضرت سائين فيض محمد فقير سان هئي ته اڄ شاهه ڪمال آ. سبحان الله. ته مٺا نسبت کي هميشه مضبوط رکو انشاء الله تعالي دنيا آخرت جا ٻيڙا پار آهن. نسبت اوهان جي مضبوط هوندي، ڳنڍ توهان جي نه مضبوط هوندي ته رسو نه ٽٽندو. ڇو جو هي ڪڙي آ، ڪڙي ڪڙي ۾ آ، ڪڙي ڪڙيء ۾ آ، اها ڪڙي مير سائين جي ڪڙي دلمراد سائين تائين ڪڙي آ، اوهان جي ڪڙي سجاده نشين تائين ڪڙي آ، دلمراد سائين جي ڪڙي ڀيٽائي گهوٽ سان آ، دلمراد فقير جي ڪڙي جي ڀيٽائيء سان ته ڀيٽائي جي ڪوٽ سيدنا عبدالقادر جيلاني سان آ. سبحان الله. ته پيرن جي پير دادلي جي ڪڙي امام حسين عالي مقام سان آ، جنهن امام حسين عالي مقام سان غوث اعظم جي ڪڙي آ ته امام حسين جي ڪڙي حيدر ڪرار تائين آ ته حيدر ڪرار جي ڪڙي پاڻ ڪريمن تائين آ ته پاڻ ڪريم جي ڪڙي ڪريم رب تائين ڪڙي آ. ته مٺا ان ڪڙيء کي، ان رسيء کي، نسبت کي جي مضبوط رکنداسين ته انشاء الله تعاليٰ ڏکيو ڏينهن نه ڏسنداسين. الله جي ذات پاڪ کان دعا آهي ته اوهان اسان جي هيء حاضري قبول فرمائي. مون آيت مبارڪه پڙهي ته يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. الله جي ذات پاڪ پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو، اي ايمان وارو! الله کان ڊڄو ۽ الله جي سچن جي صحبت ۾ ويهو. ان جي ڪڙيء ۾ ڪڙي ملائي ڇڏيو. جڏهن نه ڪڙيء ۾ ڪڙي ملي وئي ته اها ڪڙي ڪنهن منزل تي پهچائيندي. الله جي ذات پاڪ اوهان اسان جي حاضري قبول فرمائي. ڪلهه کان وٺي جماعت فقراء اسان جي تمام بيحد خدمتون ڪيون. اسان جي دعا آهي ته رب تعاليٰ انهن کي وڏا اجر ۽ عيوض عطا فرمائي. پري پري کان پنڌڙا ڪري جيڪي وڏيون اميدون آسرا وٺي نه آيا آهيو هن صحن تي انشاء الله تعاليٰ خالي نه موٽائيندو اهو روزي وارو جوان. آمين. انشاء الله تعاليٰ اهو روزي وارو جوان اوهان جا هٿڙا ۽ اوهان جون جهوليون خالي نه موٽائيندو، ڇو جو اهي الله جا ڪامل ٻانها بارگاهه الاهي ۾ ايڏا ته مقبول ۽ قبول آهن جو حضرت سائين مير محمد رحمة الله عليه لاء ته اوهان کي خبر آهي نه هٿ کڻڻ جي دير نه پڙهڻ نه گهرڻ نه چوڻ ارادو ڪن ڪريم رب ڪري ڇڏي. ان جوان جي هن تڏي تي موجود آهيو، جتان مسلمان ته خالي نه ويا، مؤمن ته خالي نه ويا، پر غير مسلم ۽ هندو به خالي نه ويا. ۽ ائين چوندا آهيون ڪو ڪنهن جي لاء ڪو ڪنهن جي لاء، پر سائين مير سڀني لاء. ته الله جي ذات پاڪ اوهان اسان جي هيء غلامي، هي ويهڻ ٻڌڻ، بارگاهه الاهي ۾ قبول فرمائي. انتظاميه جي حوالي سان جن جن خدمتون ڪيون هن، سيڪيورٽي جي حوالي سان، ۽ واپڊا جي حوالي سان، پريس جي حوالي سان، سائونڊ جي حوالي سان هر طرح سان جيڪي جيڪي پنهنجون خدمتون ڪري رهيا آهن. هن دفعي تڪليف جي معذرت آئون سڀني کان وٺندس جو اتفاق سان هي عرس مبارڪ فصلن جو ٽائيم هو، پارڪنگ جي حوالي سان ٿوري اسان کي پارڪنگ ملي ۽ پارڪنگ وارن کي به تمام بيحد تڪليف آئي هوندي، انهن کي انشاء الله ان تڪليف جا اجر عيوض ضرور ملندا. ۽ هن آستاني تي اچڻ لاء جي هتي ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي اسان کان ته مؤدبانه آئون اوهان کان معذرت وٺندس. اسان جي اها ڪوشش هوندي آهي پوري ته اسان جي مرشد خاني تي جڏهن نه هي فقير ايندا آهن ته هر طرح سان جيئن نه ڪنهن جي در مهمان ايندو آهي ان گهر ڀاتي جي خواهش هوندي آهي ته سڀ خدمت ڪري ۽ پوء واپس وڃان وڃي ۽ پوئتي وڃي ڳالهه ڪري ته فلاڻي جي در ويو هوم ته هيتري خدمت ٿي. الحمدلله. جڏهن پهريان ميٽنگ ٿي ته فقيرن کي اها ئي گذارش رکي سين ته ڪنهن کي تڪليف نه اچي، جيئن توهان جي در، توهان جي آستاني تي توهان جا مهمان، توهان جا عزيز احباب ايندا آهن، هي اسان جا مهمان آهن، هي اسان جا دل جا ٺار آهن، هي اسان جا فقير آهن، هي اسان جا عزيز آهن، ڇو جو حضرت سائين مير رحمة الله عليه کان پڇا ڪئي فقير سائين اوهان جي لاء اولاد دنيا کي محمد امين ڏئي ڇڏيو، هتي محمد امين اسٽيٽ تي ئي پنج اٺ ويٺا آهن. هيٺ ته الائي ڪيترا ويٺا هوندا. محمد سليمن جا ته ڍير آهن. سڀ چئو سبحان الله. اوهان جي لاء اولاد. سائين فرمايو ته هي جماعت منهنجو اولاد آ. ڪو ڪنهن جي لاء ڪو ڪنهن جي لاء سائين مير سڀني لاء. هي جماعت منهنجو اولاد آ. جڏهن نه فقير اوهان کي ختما ٻڌائيندا. ته اولاد پنهنجي والدين جي واسطي 10 ختما، 20 ختما، 50 ختمون، 1000 ختمون. پر هتي ٻڌجو نه. حج، عمرا، زڪواتون، لکن ۾ ختما، ڪروڙن ۾ صلوة و سلام هديا پيش ڏيندا نه ته پوء توهان کي خبر پوندي واقعي مير سائين جو هي اولاد پهچي ويو اٿس تڏي تي. ۽ يقين ڄاڻيو اوهان کي اها جي اک الله جي ذات پاڪ ڏسڻ واري ڏي اوهان جو هتي جو آيا آهيو سائين مير سائين جو اولاد ٿي آيا آهيو سائين مير سائين ڪيترا خوش ٿي رهيا آهن بيحد خوش ٿي رهيا آهن. अल्लाह जी ज़ात अव्हां असांजूं हे ख़िदमतूं वेहण ॿुधण पंहिंजी बारगाह इल्म क़बूल फरमाए। जेके खे का तकलीफ़ ज़रे जी आई हुजे, असांजी पूरी कोशिशि हूंदी आहे। मुंहिंजी त हिन दफ़े पूरी कोशिशि हुई त फ़क़ीरनि जी आउं पाण पंहिंजे हथनि सां पाण ख़िदमत कयां, उन्हनि खे पाण पंहिंजे हथनि सां पाणी पीआरियां, पंहिंजे हथनि सां पाण उन्हनि खे नंगर करायां। ऐं इहा बि कोशिशि हुई त उहे त वॾी ख़िदमत आहे, पर नंढी ख़िदमत जेके हिन साईं मीर साईं जा पांधीड़ा अचनि था, उन्हनि जूं जुतियूं खणी आउं सिधो कयां, उन्हनि जूं जुतियूं खणी आउं सिधो कयां। जीअं असांखे पंहिंजा अज़ीज़ अहबाब प्यारा हूंदा आहिनि, घर जा फ़र्द प्यारा हूंदा आहिनि, अल्लाह जी ज़ात पाक गवाह साईं मीर साईं जा पांधीड़ा एतिरा प्यारा हूंदा आहिनि। दिलि चवंदी आहे त बेहद बेहद उन्हनि जा हथ धोरायूं, उन्हनि खे वेही नंगर करायूं, उन्हनि जूं जुतियूं सिधियूं कयूं, छो जो असांजे मुर्शिद जे हिन मैखाने ते आया आहिनि, असां पंहिंजो हे सीने जा वार खे विछाए ॾियूं, जो उनखे चङे नमूने आहे वेहण लाइ। हज़रत साईं मीर साईं जी हिन ग़रीब खाने ते आया आहियो, इंशा ताला फ़क़ीरो अव्हां ख़ाली न मोटंदव, अव्हां भरपूर थी मोटंदव। ऐं इंशा ताला हिते जे आयो आहे त कंहिं ख़ाली मोटियो न आहे। अव्हांखे जे घुरायो आहे त कंहिं मोहबत घुरायो आहे न, कंहिं मोहबत मामरे विधो आहे न त केरु कुशाला करे मोहबत विझंदी आहे मामरे। त अल्लाह जी ज़ात अव्हांखे आबाद रखे। का बि ख़िदमत में का कमी पुछी थी हुजे त आउं माज़रत थो वठां। वमा अलैना इलल बलागुल मुबीन। सुभान अल्लाह। साहिबज़ादा पंहिंजे जज़्बा जो इज़हार करे रहिया। इंसान रोंदो न आहे पर दिलि रोआरे विझंदी आहे। इंसान रोंदो न आहे पर हीअ जेका मोहबत तव्हां वारो फैज़ जेको स्टेज ते अचे थो न, इहा शइ रोआरे थी विझे।